چی گوادر کتاب میڑہ سیمی روچیں، شما گندگا کہ ادا جتا جتائیں کہ ہما بک اسٹال لگتگاں، اودا مرچی ہم لتیں کتابانی گیشی بوتگ کہ آ کتابانی تہا مئے بلوچی زبان ءِ نمیرانیں گشندہ نورخان بزنجو ءِ ہم دومی کتاب کہ حیال چندن ءِ نام ءَ، آ ہم اتکہ اے اسٹالانی سرا موجود ایں۔ نوں بیا ما شمارا اودا رواں مردمانی گوما حال احوال کناں، کتاب وانوکانی گوما حال احوال کناں کہ آ نورخان ءِ بابت ءَ چے گوشاں، آئی ءِ شاعری ءِ بابت ءَ چے گوشاں۔ نورخان یکے ایش کہ ما کہ شروع ءَ چہ کہ مئے آئی ءِ تعارف کہ بوتا، نورخان ءِ گوما شاعری کتا نورخان ءَ۔ ما نورخان و رزاق دیدگ و اے گروپ بوتگاں۔ و نورخان ءِ ہما کہ اے لبزانک و زیمر ءِ سفر کہ بوتا، آئی ءِ توکا نورخان ءِ شاعری ہر وہد ءَ نورخان ءَ شاعری کتگ گوں۔ اور نورخان ءَ ہر وہد ءَ شعر ونتا، مشاعرہ کہ بوتگا، نورخان ءَ ہمے مشاعرہانی توکا اتکا شعر ونتا۔ و نورخان مکملیں سرا چہ پادا زیمر ءَ بگر چہ شاعری ءَ بیا، سرا میوزک، شاعری، لٹریچر، ادب، آئی ءِ بحث، تران و آئی ءِ ہما کنٹینیوٹی تا آخری حد ءَ تک نورخان شاعری، شوق شاعری، شریں میوزک، آئی ءِ زند ءِ گیشتریں بہر گوں ہمے چیزاں بوتا۔ و نورخان ءِ مارا باز وشی بوگا ایں کہ مرچی دومی کتاب چاپ بوتا، ما اے واناں چارن ءَ باریں۔ و نورخان ءِ حیال ہم پدا نوک باں کہ نورخان ءِ ما کوہنیں یات ءِ چیزے مئے گوما ہمگرنچ بوتا۔ ہر چیز ءِ ہلاسی موت نہ ایں۔ لہتیں چیز وتارا وت ہلاس کن۔ من ہمے سرپد باں نورکان ایوکا موت ءَ وتی کردار کتگاں، بلے نورکان ہلاس نہ ایں۔ نورکان ءَ وتارا ہلاس نہ کتا۔ و منا امیت کہ نورکان ہلاس نہ بی۔ استاد نورخان بزنجو ءِ اگہ گپ بہ بی، لس مردم استاد نورخان بزنجو ءَ را کہ استیں، یک گشندہ ءِ بستار ءَ زان۔ باز کم چوشیں مردم انت کہ آ نورخان بزنجو ءَ را کہ استیں گشندہ ءَ گیش لیک، مطلب یک میوزیشنے ہم استیں، آ سازندگے ہم استیں، آ دگہ باز چیز زان۔ بلے چونکہ نورخان ءِ شاعری ءِ بابت ءَ گپ بوگ ءَ ایں، نورخانی باز وشی ءِ گپے کہ نورخانی شاعری ءِ دومی کتاب مئے دیما ایں، مئے دستا ایں۔ مزنیں مدتے ءَ پد چاپ بوتگ ات، بوتا۔ تو نورخان کہ استیں یک شریں گالوار ءِ یک زیبائیں شاعرے کہ آ وتی تہا، شاہی شاعری وتی تہا بازیں خوبی و خاصیتے داری۔ نورخانی شاعری ءِ اولی کتاب بہ بی یا گڈی کتاب، من دوئیں ونتگ اتاں، اے کتاب ءِ مسودہ گوں من بوتا ساری ءَ۔ نورخان کہ استیں یک انچیں شاعرے، انچیں خوبصورتیں شاعرے کہ ما اگاں بگوشاں کہ من نورخان ونتا، کسے من اگاں جست بکن، من گوشاں گڑا نورخان ءِ شاعری گوں واجہ مبارک قاضی ءَ باز ہمرنگی و نزیکی کن۔ او مرچی ءَ کہ استیں نورخان ءِ رپتنی ءَ را منی خیال ءَ پریں 22 سال، 21 سال سرجمیں۔ تو آئی کہ استیں آتگیں کتاب اے گپ ءِ گواہی ءَ شریں وڑے ءَ دئیگا ایں کہ واجہ نورخان کہ استیں انگ ہستیں، نہ تہنا یک گشندہ و سازندگی بستار ءَ موجود ایں، بلکیں شاعری ءَ ہم موجود ایں۔ اگاں من گپ بجناں، استاد نورخان بزنجو بلکیں شتریں شاعرے، چیا کہ آ شاعری ءَ شریں وڑے سرپد بیتا۔ اے کہ نورخان ءِ کتاب ہستاں، زیادہ مردم کاینت اشانی مچی ایں، چیا کہ ہما نورخان ءِ ہما گشندہی توار کہ ہما شاعری ایں کہ ہمائی ءَ مردم دوست داراں۔ آ نورخان ءِ کتاب ءَ انچو کہ آیاں گشندہی دوست داشتہ، آئی آواز دوست داشتہ، انچو آ مردم نورخان ءِ کتاب ہم دوست داراں۔ بلوچی زبان ءِ گشندہ و شاعر نمیرانی نورخان بزنجو ءَ را مرچی 22 سال ایں کہ آ بیران بوتا، بلے مروچی ما گندگا ایں کہ آ انگت ءَ وتی وانوک و وتی گوشداروکانی دلانی تہا زندگ ایں۔ عکس کش ریحان بزنجو ءِ ہمراہی ءَ ساجد نور، وش نیوز، گوادر۔